وكان من دعائه عليه السلام في ذكر التوبة وطلبها: اللهم صل على محمد وآل محمد. اللهم يا من لا يصف نعت الواصفين، ويا من لا يجاوز رجاء الراجين، ويا من لا يضيع لديه أجر المحسنين، ويا من هو منتهى خوف العابدين، ويا من هو غاية خشية المتقين. هذا مقام من تداولته أيدي الذنوب وقادته أزمة الخطايا، واستحوذ عليه الشيطان فقصر عما أمرت به تفريطا، وتعاطى ما نهيت عنه تغريرا، كالجاهل بقدرتك علي، أو كالمنكر فضل إحسانك إلي، حتى إذا انفتح له بصر الهدى وتقشعت عنه سحائب العمى، أحصى ما ظلم به نفسه وفكر فيما خالف به ربه، فرأى كبير عصيانه كبيرا، وجليل مخالفته جليلا، فأقبل نحوك مؤملا لك مستحيا منك، ووجه رغبته إليك ثقة بك، فأمك بطمعه يقينا، وقصدك بخوفي إخلاصا، قد خلا طمعه من كل مطموع فيه غيرك،
أفرخ روعه من كل محذور منه سواك. فمثل بين يديك متضرعا وغمض بصره إلى الأرض متخشعا وطأطأ رأسه لعزتك متذللا وأبثك من سره ما أنت أعلم به منه خضوعا وعدد من ذنوبه ما أنت أحصى له خشوعا واستغاث بك من عظيم ما وقع به في علمك وقبيح ما فضحه في حكمك من ذنوب أدبرت لذاتها فذهبت وأقامت تبعاتها فلزمت لا ينكر يا إلهي عدلك إن عاقبت ولا يستعظم عفوك إن عفوت عنه ورحمت لأنك الرب الكريم الذي لا يتعاظمه غفران الذنب العظيم. اللهم فها أنا ذا قد جئتك مطيعا لأمرك فيما أمرت به من الدعاء متنجزا وعدك فيما وعدت به من الإجابة إذ تقول ادعوني استجب لكم. दुआए तौबा। ऐ माबूद बरहक, ऐ वो जिसकी तौसीफ से वस्फ करने वालों के तौसीफी अल्फाज कासिर हैं, ऐ वो जो उम्मीदवारों की उम्मीदों का मरकज है, ऐ वो जिसके यहाँ नेकोकारों का अज्र जाया नहीं होता, ऐ वो जो इबादत गुजारों के खौफ की मंजिले मुंतहा है, ऐ वो जो परहेजगारों के बीमो हरास की हद आखिर है। ये उस शख्स का मौक़िफ़ है जो गुनाहों के हाथों में खेलता है और खताओं की बागों ने जिसे खींच लिया है और जिस पर शैतान गालिब आ गया है। इसलिए तेरे हुक्म से लापरवाही करते हुए उसने अदाए फर्ज में कोताही और फरेब खुर्दगी की वजह से तेरे मिन्नियात का मुर्तकिब होता है। गोया वो अपने को तेरे कब्ज़े कुदरत में समझता ही नहीं है और तेरे फजलो एहसान को जो तूने उस पर किए हैं मानता ही नहीं है, मगर जब उसकी चश्मे बसीरत वाह हुई और उस कोरी और बेबसरी के बादल उसके सामने से छटे तो उसने अपने नफ्स पर किए हुए जुल्मों का जायजा लिया और जिन जिन मवारिद पर अपने परवरदिगार की मुखालिफतें की थीं
ان پر نظر دوڑائی تو اپنے بڑے گناہوں کو واقعتاً بڑا اور اپنی عظیم مخالفتوں کو حقیقتاً عظیم پایا، تو وہ اس حالت میں کہ تجھ سے امیدوار بھی ہے اور شرمسار بھی تیری جانب متوجہ ہوا اور تجھ پر اعتماد کرتے ہوئے تیری طرف راغب ہوا اور یقین و اطمینان کے ساتھ اپنی خواہش و آرزو کو لے کر تیرا قصد کیا اور دل میں تیرا خوف لیے ہوئے خلوص کے ساتھ تیری بارگاہ کا ارادہ کیا، اس حالت میں کہ تیرے علاوہ اسے کسی سے غرض نہ تھی اور تیرے سوا اسے کسی کا خوف نہ تھا، چنانچہ وہ عاجزانہ صورت میں تیرے سامنے آ کھڑا ہوا اور فروتنی سے اپنی آنکھیں زمین میں گاڑ لیں اور تذلل اور انکسار سے تیری عظمت کے آگے سر جھکا لیا اور عجز و نیازمندی سے اپنے رازہائے درون پر وہ جنہیں تو اس سے بہتر جانتا ہے تیرے آگے کھول دیے اور عاجزی سے اپنے وہ گناہ جن کا تو اس سے زیادہ حساب رکھتا ہے ایک ایک کر کے شمار کیے اور ان بڑے گناہوں میں سے جو تیرے علم میں اس کے لیے مہلک اور ان بدعمالیوں میں سے جو تیرے فیصلے کے مطابق اس کے لیے رسوا کن ہیں داد و فریاد کرتا ہے، وہ گناہ کہ جن کی لذت جاتی رہی ہے اور ان کا وبال ہمیشہ کے لیے باقی رہ گیا ہے۔ اے میرے معبود، اے میرے پروردگار، اگر تو اس پر عذاب کرے تو وہ تیرے عدل کا منکر نہیں ہوگا، اگر اس سے درگزر کرے اور ترس کھائے تو وہ تیرے عفو کو کوئی عجیب اور بڑی بات نہیں سمجھے گا، اس لیے کہ تو وہ پروردگار اور کریم ہے جن کے نزدیک بڑے سے بڑے گناہ کو بھی بخش دینا کوئی بڑی بات نہیں ہے۔ اچھا تو اے میرے معبود، میں تیری بارگاہ میں حاضر ہوں، تیرے حکم کی دعا کا اطاعت کرتے ہوئے، تیرے وعدے کا ایفا چاہتے ہوئے جو قبولیت دعا کے متعلق تو نے اپنے اس ارشاد میں کیا ہے، مجھ سے دعا مانگو تو میں تمہاری دعا قبول کروں گا۔ اللهم فصل على محمد وآله وألقني بمغفرتك كما لقيتك بإقراري، وارفعني عن مصارع الذنوب كما وضعت لك نفسي، واسترني بسترك كما تأنيتني عن الانتقام مني. اللهم وثبت في طاعتك نيتي، واحكم في عبادتك بصيرتي، ووفقني من الأعمال لما تغسل به دنس الخطايا عني، وتوفني على ملتك وملة نبيك محمد عليه السلام إذا توفيتني. اللهم إني أتوب إليك في مقامي هذا من كبائر ذنوبي وصائرها وبواطن سيئاتي وظواهرها،
وسوالف زلاتي وحوادثها، توبة من لا يحدث نفسه بمعصية ولا يضمر أن يعود في خطيئة. وقد قلت يا إلهي في محكم كتابك أنك تقبل التوبة عن عبادك وتعفو عن السيئات وتحب التوابين، فاقبل توبتي كما وعدت، واعف عن سيئاتي كما ضمنت، وأوجب لي محبتك كما شرطت. ولك يا ربي شرطي ألا أعود في مكروهك، وضماني ألا أرجع في مذمومك، وعهدي أن أهجر جميع معاصيك. اللهم إنك أعلم بما عملت، فاغفر لي ما علمت، واصرفني بقدرتك إلى ما أحببت. اللهم وعلي تبعات قد حفظتهن، وتبعات قد نسيتهن، وكلهن بعينك التي لا تنام، وعلمك الذي لا ينسى، فعوض منها أهلها، واحطط عني وزرها، وخفف عني ثقلها، واعصمني من أن أقارف مثلها. اللهم وإنه لا وفاء لي بالتوبة إلا بعصمتك، ولا استمساك بي عن الخطايا إلا عن قوتك، فقوني بقوة كافية، وتولني بعصمة مانعة. اللهم أيما عبد تاب إليك وهو في علم الغيب عندك فاسخ لتوبته وعائد
في ذنبه وخطيئته، فإني أعوذ بك أن أكون كذلك، فاجعل توبتي هذه توبة لا أحتاج بعدها إلى توبة موجبة لمحو ما سلف والسلامة فيما بقي. اللهم إني أعتذر إليك من جهلي وأستوهبك سوء فعلي، فاضممني إلى كنف رحمتك تطولا، واسترني بستر عافيتك تفضلا. اللهم وإني أتوب إليك من كل ما خالف إرادتك أو زال عن محبتك من خطرات قلبي ولحظات عيني وحكايات لساني، توبة تسلم بها كل جارحة على حيالها من تبعاتك، وتأمن مما يخاف المعتدون من أليم خطواتك. اللهم فارحم وحدتي بين يديك ووجيب قلبي من خشيتك واضطراب أركاني من هيبتك، فقد أقامتني يا رب ذنوبي مقام الخزي بفنائك، فإن سكت لم ينطق عني أحد، وإن شفعت فلست بأهل الشفاعة. اللهم صل على محمد وآله وشفع في خطاياي كرمك، عد على سيئاتي بعفوك، ولا تجزني جزائي من عقوبتك، وابسط علي طولك وجللني بسترك، وافعل بي فعل عزيز تضرع إليه عبد ذليل فرحمه، أو غني تعرض له عبد فقير فنعشه. اے اللہ، میں اپنی جہالتوں سے عذر خواہ اور اپنی بدعمالیوں سے بخشش کا طلبگار ہوں،
लिहाजा अपने लुत्फ़ो एहसान से मुझे पनाहगाह रहमत में जगा दे और अपने तफज्जुल से अपनी आफियत के पर्दे में छुपा ले। ऐ अल्लाह, मैं दिल में गुजरने वाले ख्यालात और आंखों के इशारों और जुबान की गुफ्तगुओं, गर्ज हर उस चीज से जो तेरे इरादा और रजा के खिलाफ हो, तेरी मोहब्बत की हुदूद से बाहर हो, तेरी बारगाह में तौबा करता हूँ। ऐसी तौबा जिससे मेरा हर हर अज़्व अपनी जगह पर तेरी उक़ूबतों से बचा रहे और उन तकलीफ दे अजाबों से जिनसे सरकश लोग खाइफ रहते हैं महफूज रहे। ऐ माबूद, ये तेरे सामने मेरा आलम तन्हाई, तेरे खौफ से मेरे दिल की धड़कन, तेरी हैबत से मेरी आज़ा की थरथरी, इन हालतों पर रहम फरमा। परवरदिगार, मुझे गुनाहों ने तेरी बारगाह में रुसवाई की मंजिल पर ला खड़ा किया है। अब अगर चुप रहूं तो मेरी तरफ से कोई बोलने वाला नहीं, और कोई वसीला लाऊं तो शिफाअत का सजावार नहीं हूं। ऐ अल्लाह, मोहम्मद और उनकी आल पर रहमत नाजिल फरमा और अपने करम व बख्शिश को मेरी खताओं का शफी करार दे और अपने फजल से मेरे गुनाहों को बख्श दे, और जिस सजा का मैं सजावार हूँ वो सजा न दे, और अपना दामन करम मुझ पर फैला दे और अपने पर्दाए अफ़्व रहमत में मुझे ढांप ले, और मुझसे उस जी इक़्तिदार शख्स का सा बर्ताव कर जिसके आगे कोई बंदाए जलील गिड़गिड़ाए तो वो उस पर तरस खाए, या उस दौलतमंद का सा जिससे कोई बंदाए मोहताज लिपटे तो वो उसे सहारा देकर उठा ले। अल्लाहुम्मा ला खफीर ली मक फलयग़फ़िरनी इज़्ज़क वला शफ़ीअ ली इलैक फलयशफ़अ ली فضلك وغدا وجلتني خطاياي فليؤمني عفوك فما كل ما نطقت به عن جهل مني بسوء أثري ولا نسيان لما سبق من ذميم فعلي ولكن لتسمع سماؤك ومن فيها وأرضك ومن عليها ما أظهرت لك من الندم ولجأت إليك فيه من التوبة فلعل بعضهم برحمتك يرحمني لسوء موقفي أو تدركه الرقة علي سوء حالي فينالني منه بدعوته يسمع لديك من دعائي أو شفاعته أوكد عندك من شفاعتي تكون بها نجاتي من غضبك وفوزتي برضاك اللهم إن يكن الندم توبة إليك فأنا أندم النادمين
وإن يكن الترك لمعصيتك إنابا فأنا أول المنيبين، وإن يكن الاستغفار حطة للذنوب فإني لك من المستغفرين. اللهم فكما أمرت بالتوبة وضمنت القبول وحثثت على الدعاء ووعدت الإجابة، فصل على محمد وآله واقبل توبتي ولا ترجعني مرجع الخيبة من رحمتك، إنك أنت التواب على المذنبين والرحيم للخاطئين المنيبين. اللهم صل على محمد وآله كما هديتنا به، وصل على محمد وآله كما استنغفتنا به، وصل على محمد وآله صلاة تشفع لنا يوم القيامة ويوم الفاقة إليك، إنك على كل شيء قدير وهو عليك يسير، برحمتك या रहमान। बारे इलाहा, मुझे तेरे अजाब से कोई पनाह देने वाला नहीं है। अब तेरी कुव्वत व तवानाई ही पनाह दे तो दे, और तेरे यहाँ कोई मेरी सिफारिश करने वाला नहीं। अब तेरा फजल ही सिफारिश करे तो करे, और मेरे गुनाहों ने मुझे हरासा कर दिया है। अब तेरा अफ़्व दरगुजर ही मुझे मुतमईन करे तो करे। ये जो कुछ मैं कह रहा हूँ इसलिए नहीं कि मैं अपनी बदआमालियों से नावाकिफ और अपनी गुज़श्ता बदकिरदारियों को फरामोश कर चुका हूँ, बल्कि इसलिए कि तेरा आसमान जो इसमें रहते बसते हैं और तेरी ज़मीन जो इस पर आबाद हैं, मेरी नदामत को जिसका मैंने तेरे सामने इजहार किया है, और मेरी तौबा को जिसके जरिए तुझसे पनाह मांगी है, सुन लें, ताकि तेरी रहमत की कार फरमाई की वजह से किसी को मेरे हाल जार पर रहम आ जाए या मेरी परेशान हाली पर उसका दिल पसीजे, तो मेरे हक दुआ करे जिसकी तेरे हां मेरी दुआ से ज्यादा सुनवाई हो, या कोई ऐसी सिफारिश हासिल कर लूं जो तेरे हां मेरी दरखास्त से ज्यादा मुअस्सर हो, और इस तरह तेरे गज़ब से निजात की दस्तावीज और तेरी खुशनूदी का परवाना हासिल कर सकूं। ऐ अल्लाह, अगर तेरी बारगाह में निदामत व पशेमानी ही तौबा है, तो मैं पशेमान होने वालों में सबसे ज्यादा पशेमान हूं, और अगर तर्क मासियत की तौबा व अनाबत है, तो मैं तौबा करने वालों में अव्वल दर्जे पर हूं, और अगर तलब मग़फ़िरत गुनाहों को ज़ायल करने का सबब है, तो मग़फ़िरत करने वालों में से एक मैं भी हूं। खुदाया, जबकि तूने तौबा का हुक्म दिया है और कबूल करने का जिम्मा लिया है और दुआ पर आमादा किया है,
اور قبولیت کا وعدہ فرمایا ہے تو رحمت نازل فرما محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور ان کی آل پر، اور میری توبہ کو قبول فرما اور مجھے اپنی رحمت سے نا امیدی کے ساتھ نہ پلٹا، کیونکہ تو گناہگاروں کی توبہ قبول کرنے والا اور رجوع ہونے والے خطاکاروں پر رحم کرنے والا ہے۔ تو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور ان کی آل پر اپنی رحمت نازل کر، جس طرح ان کے ذریعے ہمیں گمراہی کے بھنور سے نکالا ہے۔ تو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور ان کی آل پر رحمت نازل کر، ایسی رحمت جو قیامت کے روز تجھ سے احتجاج کے دن ہماری سفارش کرے، اس لیے کہ تو ہر چیز پر قدرت رکھتا ہے اور یہ امر تیرے لیے سہل و آسان ہے۔